Assalamu marhaba bikoum. Aujourd'hui, nous allons aborder le thème de guidage en rotation. Bon, قبل كل شيء نعرفوا بيه شنو هو الguidage en rotation. Bon, في généralité, le guidage en rotation consiste à réaliser une liaison pivot entre un arbre et un alésage. On l'appelle aussi moyeu. Bon, tout simplement, هذا يظهر لي نعرفوا الناس كلها liaison pivot. Donc, le schéma d'un arbre et le schéma d'un alésage ou un moyeu. Donc l'objectif نتاعنا من le guidage en rotation, comment assurer techniquement une liaison pivot, quelles sont les solutions constructives. Voilà, on va commencer par un exemple d'étude, roue d'un chariot. On تعرفوا les roues هذوما. Donc le roue de chariot هي tout simplement pour faciliter la translation du chariot. ونشوفوا شنو هما les moyens de conception, voilà quels sont les solutions constructives qu'on peut adopter pour réaliser les roues. Bon, أول حاجة من les solutions constructives, on va tout d'abord commencer par guidage en rotation par contact direct. Bon, اسمه على جسمه يعني فما contact direct ما بين la pièce tournante et la pièce fixe. في الحالة هذه ما بين l'arbre ولا l'alésage de la roue. Bon, كنشوفوه توا في الديسان. Voilà. Donc هذا l'arbre نتاعنا. Vous voyez, ce qui est en rouge. Il est en contact direct, يعني surface extérieure de l'arbre, il est en contact direct avec la surface intérieure de l'alésage اللي هو موجود على الرو. D'accord? Bon, كنشوفوا comment ça se fait la mise en position. Donc عندي surface cylindrique و surface plane. Donc diamètre extérieur de l'arbre ou intérieur de l'alésage. وعندنا l'épaulement هذا اللي هو موجود على l'arbre. Bon, pour le maintien en position تويكا استعملنا un anneau élastique. هذا باش l'arbre هذا ما يخرجش. واضح؟ Bon, pour assurer cette liaison ou la rotation ما بين l'arbre et l'alésage, on doit satisfaire cette condition. شنو هي الكونديسيون هذه؟ يلزمني ان اجستمون بيان ديتيرميني. مش يكون هذا الاجستمون اوتوماتيكمون، يلزم يكون ان اجستمون افيك جو. مثال نجمو نختاروا الها 7 جي 6. باهي شنو هما توا لي زافونتاج لي زانكونفينيون تاع المونتاج هذايا؟ تو سامبلومون بون يستعملوا هذايا خاطر يتكلف لو كو بو إليفي، معناها أرخص ما يمكن، يعني التكاليف نتاعو بسيطة، لكن عنده ديزانكونفينيون اللي هو الفروتمون، الاحتكاك يعني مباشر، سكي يامن ان ايشوفمون معناتها اوزور. ليزور معناها مش يتاكل هالاربر هذايا وش يتاكل الديامتر انتيريور، مش يولي يعني الجو مش يكبر برشا وش يولي موفي فونكسيونمون. باهي ما نقول لك وقتاش نستعملوه؟ سهل برشا، يستعملوه وقت اللي تبدا لا فيتيس فيبل، دونك فيبل فيتيس، واليوتيليزاسيون انترميتونت، معناتها متقطع مش متواصل، معناها الشريو هذايا مش يقعد 24 ساعه ماشي يدور ماشي جاي، دونك يستعملوه مثلا وقت الفطور مثلا في السبيطار ولا باش يهز عليها دواء، وان بلوس الفيتيس ماهوش نتاع 100 كيلومتر في الساعه، نتاع واحد يمشي على ساقين. على ذاك نجمو نستعملوا السوليسيون هذه اذا كان يكون عندي دي فيبل فيتيس وتكون الاستعمال متقطع. بون شوفوا توا سوليسيون اخرى اللي هي guidée en rotation par contact indirect. معناها باش نستعملوا اون بيس انترميديير، معناها قطعة وسيطة. دونك كيما تشوفوا لهنا لا بيس انترميديير هي هاك البيس او مارون اللي هي هذه، داكور، اللي تجي ما بين الديامتر دو لاليزاج وما بين لاربر. تشوفوها تجي لهنا كنشوفوا في الديسان. فوالا دونك عندنا لاربر هذايا اون روج وهذه هي لا بيس انترميديير. بون اش تتسمى تكنيكمون؟ هذه كيسميوها سي ان كوسيني. بون كالعادة في الميز اون بوزيسيون الميب باش تقعد ديما سيرفاس سيلندريك وليبولمون سيرفاس بلان. في المانتيان اون بوزيسيون هنا في الحالة هذه استعملنا ديما لانو الاستيك. باهي شنو هي الكونديسيون دو مونتاج نتاع الكوسيني هذه؟ دونك يلزم يكون فما عندي ان جو اي ان سيراج. فوالا ما بين لاربر والديامتر انتيريور دو كوسيني يلزم يكون ان اجستمون افيك جو، ونستعملو ها 7 اف 6 ولا ها 7 اف 7. وفي الديامتر اكستيريور دو كوسيني والديامتر انتيريور دو لاليزاج لازم نستعمل ان اجستمون افيك سيراج وهو ها 7 بي 6. وتلاحظوا لهنا بالنسبه للكوسيني هي تدخل فورسي، معناها افيك سيراج، معناها باش تولي اونكاستري على الرو. واضح؟ وديما الجو مش يكون ما بين الاربر والديامتر انتيريور نتاع الكوسيني. بون اللي كوسيني هذوما يقول لو guidage par كوسيني لو برانسيب دو كونتاكت ديريكت est amélioré en interposant des bagues de frottement qui vont diminuer les coefficients de frottement, augmenter la durée de vie de l'arbre et du logement et reporter l'usure sur les bagues.
هذايا حب يقول لنا شنو الفرق ما بين الكونتاكت ديريكت والكونتاكت وقت اللي نستعملو كوسيني. بون ديمينيو الكوبسيون دو فروتمون معناها باش ما يقعش احتكاك كبير برشا. اوغمونتي لا دوري دو في دو لاربر اي دو لوجمون كيفاش معناها ليزيور في بلاصه باش تقع على الاربر ولا على ليزاج ال سورا روبورتي سور لي باغ. اش معناتها لي باغ هما مش يحفاو على ذاك زاد يسميوهم دي بيس ديزور. داكور. اول حاجه الميتال يكون ان بو توندر كو لو ميتال دو لاربر اي دو لا ليزاج معناها هو باش يحفى اكثر. نجمو نستعملو دي فورم سيلندريك تسمى كوسيني سيلندريك ولا كوسيني كولوريت. بون الاستعمال سويفون لا شارج. دونك اذا كان عندي شارج بيربونديكولار على الاكس كيما في الحاله هذه نستعمل كوسيني سيلندريك. واذا كان الشارج هذه عندها دو كومبوزونت كيما تشوفها سي اون شارج اوبليك ولا انكليني. دونك عندنا لا كومبوزونت سويفون اكس et la composante suivant y. في الحاله هذه اون بو utiliser un كوسيني كولوريت فيها كول يعني ديامتر زايد وهكاك اون بو بروتيجي هالليبولمون هذايا et on peut protéger le diamètre de l'arbre et le diamètre intérieur de l'alésage. Voilà, هذا هو le principe de guidage par contact direct ولا نستعملوا un contact indirect اللي هو فيه ce qu'on appelle les paliers lisses اللي هما les coussinets.